كارن كوسو درس مدر ها ولا المحاضره اسكو دبتين با الله انه حاس دملي ما حاس مدبلي ايوه الامتحان كسر بالماسين ترى معي وحا ويهان اني انتي هورتا اسكو رير غليمين ادق و خله دونيا انو انانكو اديركا او يهي او غورسدو جعليا انا وحان جعل هيد انان كان ولالكي انانكو دالاي انو غورسدو هايي انو غورسدو طيح اني غورسدو يا طيح باك قروح بضل متكلاته ما يسكن متبا هاي إنا كا إنه يقرصته ويا حتى بس ينكا قد عدلين وين أفعل سدوت غيمك أنا راح ده سدا كده إنا طير إلين وين يرى نقطة وحمة كرنا يسه سدا كده أو سدا كده أو سا كده أو واحد راح ده أبار يسلع يهو يبلم بل يه قراصة دوا شيء كه بنا رنا يا حلي كان هو جاري يا وحلي كان وقعد عدلين لا قلبتنا يدان كحيل هاي عاصم علي قال يا ابو ابو سيماني ابو ابو سلامت بديت اكو سي وركي سيير ايغا دغيسو قروح دليب كسي انت اي سل غورن غور كو واسل ديغي غور وي كسميسو نمبان ابو كسيي ابو يرسفي ام ادبا مساويلي ابو وودي سحرديده كسبا كسبا سبدا ودنيلي صدح ولا ليه بس عودي يا كشخ يصير صدح بقى شو قام رأيكن يوروب لوا بس يديه ده السمادة اللي وقين سمادة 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 نيك هسنا أب كسيي سحديدة أم حي سلطورة أنا ما حي سلطورة تاني الله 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 وجوه أنا ما حكوا سمعي من رأي تموتي الله الله هو يا الله هو يا الله هو يا وأنا ما حكوا سمعي سكبر الله يا نانا كبر يا سيليال بس لا تورتور يا سيليال الله يا معاك يا الله يا الله
jecel oo rabta oo raalli ah aan idiin soo noqdo haddii kale wallaahi iyo billaahi dalab ma markaa soo noqdo xabaana buu xidhaadiyeen aan laydin odhanayn adiga waxaa adiga kugala socon soo ma gabadha soo anigu ma dhalin soo anigu reerka mali soo ninkii reerka lahaasoo islaantaydii ma tihid amarkayga aqalkan ka soconaya aqalkan lama amar kama socon karaan gabadhaas iyadoo ninkaan siiyey ogol aan kugu soo noqdo oo markaaliya markaa aan kuu keeno waan kuu keenayaay sax waxay tidhi maxaan ku dhahdaayey waxaan ku yidhi xoglaan kuu geynay naa dhaqso hay ku dhaqso hay xoglaan kuu geynayaa baan kuu haye markaa maxaan ku dhahdaayey iyada kuu sheegaysaan kuu markaa xoglaan waxaan doonayo walaalay macaane inaad iga baajiso oo tiraahdo kan balaayo iyo baas inaad ku sheegto kaa kan dayaxana aa tilmaami maysida kaanuun keen hanoo sheegin hay adu keenuun hay labada wiilun baa kuu sheegaya keen keen waanu garanaynaa labada wiil le daacadan ilaahay odaygu adeerka u yahay balaayiya baas ku sheeg iyo balanbal ma garatay kan aan hay edadana heedhe barwaaqo ka dhig barwaaqo intaasaa kaa rabaa socosoco waaye waaye dhaqaaji imikaa soo kaxay socosoco waaye socoy dhaafdhaafda soo kaxee hay soo kaxee hooy hooy saa tirsa bal hooy biima ku keena ya fiican tahay ya muxuu ku yiri hadda waxbaa joogay nin baan ku sii yiri odaygii jaarkeenaa ee kee ahaa saxardiid saxardiidkii weynaa moodagii weynaa oo waxaan ku idhi odaygaa suuba maqan yahay suu kuu sii miyuu yimiday kaasoo carada arutiisiba carada ka badatay reerka islaantii cibaadee weynayd odaygii qabayso ma jeedid ya cibaadadii islaanta ayadee burnayd ee aada u burnayd ee caruurta badaan u dhashay caruurtii dibadda wada geeyey miyuu mid kuu dhisayaa mise waa isagiihooyo waxaas ma jirto ka aliya kaa doonaysid heedhade unbaa lagu dhisay moraalkaaga hooyo habi ka dhig ya hooyo waxa weeyaan horta waxaad jeceshahay baa lagu yeeli gabadhna lama qasbo laakiin haddana waalidka eegada isha a weliba waalidka aabbaha weliba way dhacdaa habaarkeedu soo maad garan tiisan hooyo dee bal waynu eegi ya oo waalidka lagama boodo marka aniyo isagaa wada hadlayna ya hooyo ya hooyo marka wey moraalkaaga habi ka dhig ya hooyo haddaad maskaxdan wareerisid waxba ma baran kartid ilaa ardayad baad hooyo tahay ya aniga aabbaan wada hadlayna marnaba ismilyega saxardiid buu ku siina wiilashiisiio mida inuu ku siin walhawaas yar afdha dee hadalkiibaad fahmi weydaan malayn ya inay inamadiisa mid ay tahayn baanu malayn yaawey yatahay ma inaada fahmin baa laga yaabaa inuu wiilashii unta isaga maba xataa caruurtu dhalay wiilka ugu yar baadan la filahayn annaga ila islaanta weligaana wada deganayni ya markaa bal hooyo inaad si yar dhaafteen baa laga yaabaa ooda fahmine inamada inuu mid sheegay ayaa laga yaabaa kaa ilama aynu ku siina laakiin odagu oday fiican buu ahaa hooyoy waagii hore aynu jaarka ahayn nin fiican buu ahaa iminkana ma xume heedhe bal hadda aan eegno wiilkii isaga midkuu kolba sheegayo bal waynu ogaan laakiin xog waxaa saaraya inuu wiilka ku yidhi samee ma qashid yaa hooy bas orad hooyo waxaa iska akhakhariso waxbaa maskara hadda galabnimaba hadda hadaynu tegaynaa islaanta ma taqaanaade
آخری ادوك وای کس آورن تا مگر ات و اسلام لگه یابی تو مرکه مگه ادو نم الله یه ایله این باوش حد دم ده های ایله این باوش حد دو یاد نوا وحشیه کرد. هی. مگر اتی. و وحشیه کوی دی. ده های وحشیه که هاته. یه هم با وحش کوی کرد. و وحش استه. مقف لی انا وحش کرد که. و اون هی. یه هم با وحش کرد که. حتی نتر که کار با مگر من سعی وحیه کنم. اون دی نده او قاب و هدیه دیو. هی. هدیه دیو. وای بات کردم وحی که ارکانو بیبی وحش دنیه. این به کمر که نتر نتیجه باید قصه می‌نن. تیر کیان تیر ایلا قصه. حد داده سه. مگر اول دارم باصف کسای بطور. واحد دو مره. تاهينا صن توه حكود للاقورسدك توه حكود محكود هذا وبدل عن توهيسه توه حكود ده لقى ما بشه كنكر صف بس اللوجتره هذا رقم تمر وتمر صف بس اللوجتره أدونك أنا ييد أنا ييدك أنا بعرف كيف تعرف توكا تكاله تيار شكله اللوجسون ويني وحرمن تو محكود دور سنن كيني أوعاتو صف بس اللوجتره تقدر كلا قصتا ساعك عروت ما نقول تقدر تسوق قوي حتى لو تقدر قصني من هنا سيد بسلاط هاي كودي وعي ما قالوا لنا بابك سوق حدا يوم ما تيجي له هاي ولا هاي كودي هل كلا قوي ما تكلم شيء كين كرتت تاسو بعد شيء بوي عروت ما كان تقدر كمان تين نص قوي هاي عروت ما تدي هاي تقدر كمان نص وشري وحاري ينا ده تغير كل قوي صح ما قرأت وينا ده صف كايو هاي سيستم ولا تبي وأنا كان يساقو سوق يتقدر كها ساعات حلقة أذية كتوم ساعات مركي هاد إمك كنت تقولنا هذا بس عادي تين كيلو يعني إمك عادي كجاري وينو ولا كيو قال إنه خارج سنة يعني نمر ولا نمر وياي ساعات كوكو قال ديك ديك سدا أيه كوكو قال ديك ديك وعلي أقول أني كاسي هاتو إيه وهذا كتوم تا هذا بق وابد سكر كشوي إبا ما كان رفت ولا نمر ولا وياي أولياء ويايا كم كم بونك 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 كوساش كوساش عواتك قبادة يدي كوساش ويا ويا نعتي سوما لقى شوشي هذا لقى شوشي لقى شوشي هذا الله حشاشة قيسا ما ينا لقى شوشي كم كان مرة دفكة سألو فريسو يلا لور سيني أبى نعيش ودي بيجا عندك الله ها أبصو خديك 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 أنا هديك تو هاي أمرك أنا بحنا هنا هاي وارك أبصو هاي إلا ما حد ذكرتان بونك عبا انسى عضل اي ما ذكرتان بها سنكر ماذا فهمتين اه انجر كان بها انا قاعد عبسنينة عبسنة ايسا كانا كان هو يبقى عدي كان عادي يا لا ليك تعلمي وطا ها ها كو لا كو عبسننا هم عبسنا يسان لا لا كدامي دامي كوب كمرن كان كوب كمرن بتكين يسان كان كوب كمرن مرات كان قد دور سينو كو هاغاغو لا كوب كمرن نتسي كان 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 واتن ان مقران ساك سوري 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 شيك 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 قبل ده شيك شيك دخسون ان قبل ده واحد وين اه ان انا بس علي هيا إنك يدانوا هاي أضيع قاعد أروع هاي مركب ال يعني إنه ده خير ولا هي إنه برواقة ولا هي ده بال على فوضى يد بقرن سنة وياك لكم حدو تاي هناك آه هاي أنا أضيع قاعد أروع أضيع قاعد أروع آه وصح ما جيس الشيك تعاد تعاد بالله آه أنا وحيد مدوقاسي
بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله هلك وحبك ما صونا سعداء. بسم الله الرحمن الرحيم. نانك وبوق بدنا والربشات بدنا ومذوبة وشعر مذوبة ولقي من ليباني خاص رير دايو كب علينا ولقي كما سوى توسي ولقي أولادنا هذا الكيدة دابا أرساقات هذا الكيدة داء وقاعد لا خاصي قاعد لا كرد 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 فاحنا نيقا كرد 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 داي الله ورتوا مدو وبمدو بلا بلا يا ملك يا يا ملك هدا ودواتنا ارخدي كاتشب ارخدا ارخدي كاتشب كمنا ويلول كمنا ويلا لادين وحي دشا يا وحي انت وحي عبتدا حبك بس انا سعد الدويكا هدي كا دونتو رفاتك يا سفنك يا دباتها يا مدوغ يا شريفتا بسم الله الرحمن الرحيم شعر مدوبة هاو دوان هاو دفاحة كريد فاحة كريد هاو دوان هاو دوان ايه فاحي نسان بوشيك هلح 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 وكا وكا فاحينا هطح كاسا هاري اوكليا وش وش هلي هلي اكا أسرعته أنا قطعه كوهي حقا وكا ماركسا قولي وبحي وشار مدوبي ويلقي شارك اسم عطانا شرطو بينالي شرطو وحلالي حكوكو شيكا يحبك متران بينالي شار مدوبي أولاد اسكو ماهي ليسان أرساقات اسكو بيها ليسان وكا راس موضة ديسان بسم الله الرحمن الرحيم إلا وكاكا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله وكا كا هاي لا وكا هاي كا كوكمان نان دعي شعر مدوبي اوي اوي واتركا ساي مكا ماركا ساي تمر هدي هو يصداي او اولادنا اين ماشي اين تري ويلك خلاه ولا القايا قصدنا ما شاء الله ما قصلا ما لكن شيخته ما يا وحبان وشيخي وشيخته واحد وشيخي ويلك خلاه ولا القايا حتى انا اغنى كوكمان يا ان انا كخلاه ان ادد واحد أنا ضيع. سأقبل برتقي صناعي. بتصانق خلاص. قربت قربت. يا. وقربت برتقي. ما يوالا المصانع نكون كنا ملف وبن حقل كنا مدناي. فاحن نقول ذا بالناي. دقة دقة أشورة دقة. لما ذا أشورة إسرائيل برتا دقة. أشورة دي نوعتنا. كأنت مصانع كاري كأنت إسكاري كأنت إسكاري. برتا إسكاري. هاي تري. ها. وانت هاي بقالنا كلا يا مانتي. تهاي الشاهين تاب كسر دقيقة ماير سكعت تكتبها معي. ده ما يا هالك أنا. سكعت لرسالة. هالك سكعت لرسالة وحسب ليس. وراح هيكين. إيه حضرت أمرك. وراح مارك هيكين. حضرت أمرك. وهم بدأ دور سكعت صار الشاه. شاه. ها شاه يو. ده تهاي بكو كيني في عمدة كابو تيارين. أسي ماي. ده وانا بكو سردي في برا. ده لو بسولي بري وسلام ثاني. ها بلوك. بلي بلوك ها أبو. أبا محاد بعيس أنت يقف إلهي أبا وضي خير قبح أما أقول خير قبح أما كنت عيو الدعاء اللي يدوى لله يوحك وقوم إلى عربة أمين أبا يا وضي قل قشة يا إيه هلو تشلها تاي ولي هاي والله ما كمان نوبة دياري ما كمان هدي لي نقل قرصة واي فأنا خلاص أقتديا كمان هدي الدياري ما سير كمان هدي برد تلاقيه مسيرة الله الدياري لا كمان هنا كمان نبغى نبي تاني حمودي في نارك أبا اسمه ماني والدي سود عي أبا يا سود عي سود عي خلاص دي سود عريب سود عي حلق واردي وضيو إلى هاي وخير قوي سود لي بيا سود عي إن شاء الله إن شاء الله وخير قوي يا دعوة لا تبغى تجيب تجلس مع مانتا ها ما قال انت صعد وين ما وانت صعد عيد سبتي هيا رسوغ دتا هذا ورسوغ عيسى روح انتي اسكي مانك يا عندي غا حقي خوي وغدغن حلال عويني يا داري ان حول شدك القعال روحي حيد دد ودنها اسكي قبل بيري باي
حلال حلال وعسوه منها يهي.